نمایش سلطان مار با اجرای گروه تئاتر لنکران آذربایجان در مجتمع فرهنگی هنری خاتم الانبیای رشت به روی صحنه رفت. این برنامه در پی توافقات مسئولان فرهنگی و دیپلماسی ایران و جمهوری آذربایجان برای توسعه مناسبات فرهنگی و هنری و گردشگری بین دو کشور پیش بینی شده. نمایش سلطان مار همزمان با برپایی جشنواره فیلم فجر پارسال در شهرهای تبریز و مشهد هم اجرا شده و قرار سال آینده در شهر مرسین ترکیه هم در فستیوال بین‌المللی به روی صحنه بره. Gülbetsiz ak yükler. Şah aynen ondan aldı. Şah ne gül? Dalga dalga ak yükler. Adımızı görürler. Vezir, ben çok adaletli şah olmuşam. Bizim bereketli geniş parmaklarımız var. Bir tarafı Cabetsa, bir tarafı Cabelga, bir tarafı Çin'e bağı, öbür tarafı